باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے ساریاں دوستاں بھیناں بھراں کی ماڑی طرفوں السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان اچ ہوسو۔ بالکل جناب، ساڑے بڑے پیارے بھائی اے، دوست اے، جناب افضان مغل صاحب، انہاں جناب سپیشلی جی ماڑے واسطے اور تساں واسطے ویڈیو بنائی تے آندی نے جناب، منگلا ڈیم نی جیڑی حالیہ صورت حال ہے، اس حوالے نال ماشاءاللہ جیڑیاں صبح نے ٹائم اور شام نے ٹائم جیڑیاں رونقاں ہن منگلا ڈیم اپر لگیاں وا، او جناب ویڈیو انہاں بنائی تے ماڑے تاں سینڈ کیتیاں۔ انہاں آکھیا کہ خود وی تکو تے اپنے تے تکنے آلیاں کی وی دسو۔ میں جناب انہاں نا شکریہ ادا کرنا جناب افضان مغل صاحب نا۔ تے باقی جناب جیڑیاں ویڈیو انہاں اساں کی سینڈ کیتیاں تے تساں کی وی دسنے آں اور خود وی تکساں جناب۔ ماشاءاللہ جناب، اساں اس ویڈیو اپر نال ہی وائس اوور وی کرساں۔ سب توں پہلے ایک دفعہ پھر میں شکریہ ادا کرنا ہے افضان مغل نا۔ تے اس توں بعد جناب ہن تکنے آں کہ اگے کیسی ویڈیو بنائی ہے نے۔ اے تاں جناب سب توں پہلے تے دور توں منگلا ڈیم نے نظارے چیک کرو نا۔ اے سارا جناب محلہ لوہاراں آلا کس ہے۔ اے اس نے چوں جانے پے۔ تے مزید اگے تکنے آں جناب، جدوں ڈیم کول پہنچنے آں، کوئی تکنے آں کہ کتنا پانی اوپر آئی گیا۔ اے جناب صبح نا ٹائم ہے، اے صبح نے ٹائم نی ویڈیو ہے۔ صبح صبح جانے پے جناب منگلا ڈیم اپر، سپیشلی جناب اساں کی منگلا ڈیم نی حالیہ صورت حال توں آگاہ کرنے واسطے جناب جائی رہے۔ اے تکو نا ماشاءاللہ جی کشتیاں، اے رونقاں لگیاں صبح صبح۔ اے بھائی ہور مچھوا صاف کرنے پے۔ تے باقی جناب نظارے چیک کرو صبح نے ٹائم نے، منگلا ڈیم نے نظارے جناب۔ اے کشتیاں ماشاءاللہ جی۔ ہن اصل تساں آر ماڑا دل وی بہوں کرنا پیا کہ میں انہاں کشتیاں پر بہواں، کیونکہ میں وی بیڈ ریسٹ اپر ہاں۔ تے باقی تساں وی جیڑے یو کے نے رہنے آلے ہو، دوست بھیناں بھرا، تساں وی مس کرنے ہوسو، تساں کی وی یاد اچھنی ہوسی۔ تساں وی آخنے ہوسو کہ اساں وی کاش اتھے ہوواں تے انہاں کشتیاں پر سواری کراں۔ ماشاءاللہ جی، بڑا سوہنا اور بڑا پیارا موسم لگنا پیا۔ اے جناب انہاں نا جیڑا کلپ ہے، اے پہلے نا سی، اے وی نال شامل کیتا۔ باقی اے تک جناب منگلا ڈیم نی اوور آل صورت حال اے چیک کرو، پتہ چلنا کہ کوئی ڈوبا شوبا کھڑی وی آئی وی نظر اچھنی پئی۔ اے تک جناب اے بیڑی ہے ساڑے چاچو ہے انہاں نی۔ اے اگے وی اوور آل ویو جناب، تے کوئی بڑا بیڑا آیا وا، اے پتہ نہیں ہن کس نا آیا۔ اے نال نکیاں کشتیاں۔ اے صبح نے ٹائم جناب گئے سے منگلا ڈیم پر صورت حال توں آگاہ کرنے واسطے۔ ماشاءاللہ۔ پانی کافی زیادہ اوپر آئی گیا۔ اے دا جناب ٹریکٹر جانے پیا، ریت کھننے پے، کیونکہ پانی کافی زیادہ اوپر اچھنا پیا اور راستہ جیڑا ہے وہ بند ہونے آلا ہے۔ اس وجہ توں ریت کھننے پے جلدی کہ راستہ بند ہونے توں پہلے پہلے جتنا ہوئی سکے ریت گھنی جان۔ اے جناب اگے موری آلا ایریا، اے نیچے اگے کس ہے جناب، اساں اس کی نکا کس وی یا پھر محلہ لوہاراں آلا کس وی آخنے۔ اے ڈوباں تکی سکنے ہو، کڈیاں وا لوکاں۔ تساں دسیا کہ پتہ چلنا کہ ڈوباں یا کڑی آئی وی منگلا ڈیم وچ نظر اچھنی پئی۔ تے پھر لوک جنہاں نی کشتیاں آئیاں، او پھر اتھوں گھنی اچھنے دریا نے اندروں۔ کشتی کھڑنے تے پھر لدی آنے کشتی وچ۔ ماشاءاللہ۔ باغ بہاراں تے گلزاراں، بن یاراں کس کاری۔ یار ملن دکھ جان ہزاراں، تے شکر کراں لکھ واری۔ ماشاءاللہ جی، کیا بات۔ اے میلے زندگی دے لگدے رہسن، بہاراں ہوسن پر اساں نہ ہوساں۔ ماشاءاللہ۔ اللہ پاک ساریاں کی حیاتی دے، اللہ پاک ساریاں کی صحت دے، صحت یابی عطا فرمائے۔ اتھے وی جناب ریت سی، ریت چائی کھڑی نے۔ ریت کیونکہ پانی اس دفعہ بہت زیادہ تیزی نال اوپر آیا، فیر جلدی جلدی ریت جیہڑی سی او جنہاں نی رہائش سی او گھنی گئے تقریباً۔ کوئی تھوڑی ریت رہی گئی جیہڑی تساں اگے دسیا کہ نال نال ریت کھنے پے۔ اے جناب بھائی ہور کشتی صاف کرنے پے۔ باقی آ تکی کنو کہ کتنیاں کشتیاں ماشاءاللہ لگیاں وا چھترو منگلا ڈیم نے کنارے پر۔ اے تک جناب پانی جیہڑا اوپر اچھنا پیا، اس نی سپیڈ چیک کرو کہ کتنا تیزی نال پانی اوپر چڑھنا پیا۔ اے کنارے پر اگر تساں تکسو، تساں پتہ چلی جانا ہونا کہ تساں تکنے ہو کہ کس سپیڈ نال پانی اوپر اچھنا پیا، اگے جانا پیا۔ اتھوں اندازہ ہوئی گیا ہوسی تساں۔ ہن جناب شام نے ٹائم نا مناظر ہے، اے وی چیک کرو۔ اے بالکل جناب سورج غروب ہونے آلا۔ اے اس ٹائم نی ویڈیو جناب، اے انہاں افضان مغل صاحب بھیجی سی، تے میں نال شامل کیتی کہ شام نے ٹائم نے جیہڑے مناظر ہے، او وی تساں کی دساں۔ امید کرساں جی ساڑی اے ویڈیو تساں کی پسند اچھنی پئی ہوسی۔ میں خود اتنا جائی سکیا، تساں پتہ ہے کہ میں بیڈ ریسٹ پر ہاں، لیکن اے مہربانی ہے جناب افضان مغل صاحب نی کہ جنہاں میکی وی اے منگلا ڈیم نے نظارے کرائے نے، اور نال ہی جناب تساں کی وی منگلا ڈیم نے نظارے کرائے نے۔ تے میں نال ہی ویڈیو شامل کرنا آں پیا ساری۔ اے دا جناب تکو پانی کتنی تیزی نال اچھنا پیا، شام نا ٹائم ہے۔ اے پانی چڑھنا پیا اوپر، تے دوسری طرف پھری تے واپس۔